بسم الله وكفى سلام الله عليكم مدن يا الإمر وين دع لدى أدون كمال ولبو أكيد جوكتان كسو دوادة ورباهين تا اسم سي ورر نقصو قاري مقال هذا محاس قبل كهيران دقيقة دكور وحا لقرحيي مدحويناها الصوماليا قري ماركي سي ودقين يحي أفاف كيسي جاورير بدن أيها كجرة ماشا سي سيدة ورباهين تا اسم سي سردون كدو حقيقين أيو لكن لما قران أيو معني سيدة وحيهين ماشي هو قم سيدا ورباهين تي اس ام سي سردون كده وكصور رمي وي ادكت هاي تليفون ان لهلو وي ادكت هاي ماركي سفافاين ان لقد ديبي كرو ماشي اردن وي اسكو قسمت هاي ماشي انا وحي جوغي وقجران لبقن اللح بقولو عيدمو اه دولد دا اه وحي جوغي عيدمو ماركي سح دي قدون كعلي جيتي امام الكيسي وحي جوغي ماركي سكوماندو سي توبيان اه يعني ماشي جاهوريرا كجرا لكن مدحوينها صوماليا ما أركيس سيدا ورباهين تي اسم سي سردون كيدا وحقي جنايو قوبتا او دقنا ما أركيس معنيه ميل ودو اما قريا قرح ايا معنيه لو قدفتي قرحنا وحالا شاقي انو يهي بابور قارنا وحي شاقي يان اسمي دامين لكن مجرتو قف ستوسا إلاي هاد معنيه او بيانين كرتا قابك ما أركيس معنيه قرحا سي او دحي إلاي يفافاين لما يستران لحلو madaxweynaha soomaaliya mudane xasan sheekh maxamuud ayaa ma arkayse shir isdaba jooga ay ku wada jireen isaga iyo beelo fara badan xawaadle uu ku ka yahay murusada uu ku jiro baadicada uu ku jiro laakiin madaxweynaha markay ugu dambeysay sida aan idiin sheegnay waxaa kala tagay ma arkayse beesh xawaadle isagu ilaa dhowr jeer bay isku noqdeen laakiin waxba way isku fahmi waayeen sidaan idiin sheegayna xawaadle shuruudii lagu soo xiragaliyay iyo wixii xasan sheekh maxamuud uu la tagay labay kala noqdeen madaxweynaha soomaaliya markii hore wuxuu yiri xawaadle wax allaaley waxaan rabtiin waan idiin fulinayaa abtiyaalo oo aan kulanno xawaadle waa ay yeeleen kadibna markii ay yimaadeen uu yimaaday wuxuu ku yiri ma arkayse shuruud kastoo aa wadataan xagga iska dhiga marka ugu horreysa dalka la xoreeyo xawaadle waxay ku dhaheen dal inaan xoreyno annaga dhulkeena waa xoreysanay soomaaliyana nin walba deegaankiisuu leeyahay waxaan u baahannahay shuruuddeena inaad noo fulisid taasoo ah in maamulka hiiraan state aad qalinka noogu dhufatid waa shabeellaha sare iyo hiiraan macnii maamul goboleed inaan nahay markaas kadib waxaa weeye waxaa wadatid waa ku yeelaynaa ballantana waxay ahayd in xasan sheekh maxamuud uu ogolaado wixii xawaadle ay rabaan marka ugu horreysa laakiin madaxweynaha soomaaliya markii uu tegey ayuu isbedelay markii uu tegey ayuu isbedelay geesta kale meydadkii daaruniciim iyaguna waxaa weeye bartamaha magaalada daarunimca ayay daadsan yihiin meeshii aan idiin sheegnay shale toole in ciidamada lagu laayay halkaasoo ciidamo fara badan intay yimaadeen ayaan dhoweyey taliyaha ciidamada xoogga dalka uu ku dalacsiinayay marka walaalayaal maxaas way adag tahay maanta warka wuu adag yahay meeshaasi anigu dad jooga waxay ii sheegeen meeshaan meel shalqool bay u eg tahay saaka salaadii markaan tukanayay dad meeshaasi joogay waxay ii sheegeen oo sirdoonno ah macalinow meeshaan shirqool ayay u eg tahay meel shirqool ayay u eg tahay ilaa iyo haddana aniga nafsadayda aan kula hadlaayo sirdoonnaan ku leeyahay wax telefoon jawaabaya ma jiro meesha way qasan tahay marka meeshaasaa ka fahmi kartaa aniga macnihi fariinta ah in qarax uu dhacay bas kadib waa waayay maxaas ayaa qarax ka dhacay sida sirdoonka uu noo xaqiijiyey weliba qaraxa wuxuu ka dhacay madaxweynaha soomaaliya mudane xasan sheekh maxamuud meesha uu degaya agteeda madaxweynuhu ma dhintay ma nooliy ma badbaaday annaga ma xaqiijin karno wax ma gaareen mise ma gaarin laakiin waxaa hubaal ah sida sirdoonka dhag markay noo siiyeen kadibna waa la waayay isgaarsiintii waan la'nahay annaga sirdoonadeena laakiin saakay aroortii salaada subax markaan tukanay macnihi meeshaasi madaxweynaha uu joogo war aan ka raadinay waxay ii sheegeen jawiga ma saxna meeshaan meel shirqool ay u eg tahay wallaahi fariinta ay la wadaageen waa sidaas meeshaan meel shirqool ay u eg tahay macalino waa yaabannahay jawiga aad u qasan yahay waxa socda ma ogin saasay ugu dhaheen marka kolley anigu ma garanayo laakiin ma arkayse waan la'nahay isgaarsiinta yacni maxaas dadka aan ma arkayse macnihi meesha shirkaasi sida isdaba jooga aan noola socday waaye
اوكي وحقيق اوكي مركب ماشان خيانة كجرت انا سان اسلاي هاي ما كهر دعينو حوال لو حي دهن من نو ايمان يسا حسن وها هدا نو ايمان يسترت بلدوين ما ايمان يست مكو جينينو دقال هدا ربتي انا هو جامسيد وحدكو جامين كرتا محاسن كنت جنينا لكن وحي كدرين يسقوحو يري شروط دين واندين فلنا سومان لكن وحي كدر ان منك اديك كنت بس صعدا ايه هبر قدرت اه حسنو ما اقولين هل قف كل ما ايمان كرو ساسي كلهن انت حسن وايمانين انا ساسان اذن لو داقي لايف مركي دنبنا حسن شيخ محمود ان لها وحاد كقادين اساق كلغي سو ديارات هليكوبتر اه معني اساري يهي ما هات صلاة ان لجرين فقه ان لجرين العدالة ان لجرين يعني تيم كي هبر قدرت اه أبشر بقاري كو هري ريسنا إساقو أن لجرين حتى أنك أقادين إموغة هرابة تاي ليري رئيس الوساري حمسة عبد بري سو مرقاتك متين وركا أن إذي شيغينا إنو حقيق نقضي إن مدحوينا كل جيس أوي مادو واي ناو حد مركا ما دام حواد لي حسن شيخ محمود الله صوت دري اسم روايين أنا وحان إسلاي هاي رقي لو دي دي إن مدحوينها أي أسر راعان dulka xawaadle ayagu u baana ka dambeeya waana shirqool la rabo in ma arkayse macnihi xawaadle iyo abgal madax la isugu galiyo i think so ma xaqiijin karo laakiin qaraxaan madaxweynaha soomaaliya la rabay in lagu dilo waxa weeye waa shirqool ma noqon karto wax kale waayo had walba shirka meesha uu maraayay shirka intuu socday lama qarxin madaxweynaha waxaa la islahaa يعني مدحوينا ربيتان كينو دمينا يا ميا جيت واتن اوكويري مدحوينا الصوماليو اديغا سؤالا كوي دينينا نوغا جواب تلي شام عبي يا تلي غرغر حجيمرين واتن اوكا جواب واي لكن جيت مرك سؤال شاس وي دينا ورك عن شيغا ان ما يوعلوس يعني هبين هور غور دمبان سو غلاي وحان كن دحاي ولا كلا شكيي هدا حسوستيد عجلت كل نقطه waxaan ku dhahay shirkii oo socda ayaa telefoon soo dhacay aniga telefoonka inuu dibadda yahay waa ogahay in dowlad Soomaaliya ku lug leh ay tahay waan ogahay laakiin dowladda ay tahay ma ogiyaan ku dhahay jeyte telefoonka markuu gooni ula baxay waxaa loo sheegay in jeyte la shirqooli rabo qarax lagu dili rabo waliba gantaal diyuuradeed ay u badan tahay حسن هدو دا عدقب سيدة لغو يريواي حسن شيق هدو دا عدقب سؤال ويدي سؤال شاسي جوابت وكب حيانا هدى يمدان نقطو هنك سينينو دا عدواي ساسي كل هنا كل هاي سؤال شوحي أهيد حسن أو طليشاه معبئ وقول لشهرتي أبقال وهبر نقاليت أه ماشا أمري شاك إيو طليه قرقر haddii labadaasi su'aalood uu siday tahay kaaga jawaabo jawaabtana waa la siiyey jeyte wadamada kor ka soo wacaya haddii jawaab haddii sidaa uu ugu jawaabo xasan daacad waaye laakiin hadduu sidaan uu kaaga jawaabi waayo jeyto adigaa la rabaa in lagu shirqoolo iyo dadkaaga saasaa lagu dhahayaan ku dhahay cali jeyte ma leexleexanin ma warwareegin sida aan kuu sheegay aniga wuxuu u yimaaday xasan oo meeshii ku jiray wuxuu ku yiri waa habeen madaxweyne hal su'aal ma ku weydiin karaa haa ninka la yiraahdo taliye shaam cabbe iyo taliyihii gorgor xaggay mareen meel ku sheeg madaxweynaha soomaaliya su'aashaasi waa uu ka jawaabi kari waayey indhuhu caddeeyey markaasi kadibna madaxweynuhu ma arkayse macnihi waa tan ay kala tageen xawaadlaha iyo isagu cali jeyte uu yiri meeshaan shirqoola ka soo socda waa khiyaano markii ugu dambeysay dhowr jeer ay isku noqdeen maalintii xigtay waa la kala tagay haddaba jeyte uu ku ooyay xasan markii la isku soo noqday cali jeytaa lagu ooynaa wuxuu ku yiri aniga mahad salaad iyo iga ilaaliya
وكعب صونايا والله شلا إذا لو ذا يقول عليال هدا أكتين من الله حق لك رعجل ذي ويالا هل يجا إلى لي عبسيا إجا هي سويري سيدا سويري حسن شيخ وعبسنا يعني وبقايا سا سويري والله وحبكم الدراهي علي جيت مركب وحو ستو سويري مدح ويني مكي أديك كسود در صدي وقد أشقيني سي ما أدنو شيء جيسا هدنا إيجا إلالية ساسو دهيان قد هاي هدنا ما فهم يسا الله ري مركب وحان ربا إنان مركب وحان ربا مركب إنان عبد أيو حسن شيخ محمود ما أنت الشري كجرين مركب حوالي وانا فدية شلي وانا كالتقي سلان إيا كالتقي نغطي حالي وانا اسمري وايي إساقي يدب أتوقتمي وقادة ما أنت قرح الدور دعي قرح المركو دعايو حوار لي إساقوي فدية شركة أنا إذين حقي جناي ساعد مركة يا هايد كوب يطبنك أو صدن دقيقة يروب أو معني سك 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 ساعد دان كوشيغا وليب ويت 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 ساعد مركة يتهاي ها كوب يطبنك هذه اللبية طبنكي ويفدين هاي سك سك هاي سك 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 هاي اها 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 هذا مدحوينا حالة دي سواء أوجه أنا كه محاس جهورير باكجر محاس مدحوينا صوماليا يحوال لي شركة أفرديا مدحوينون وحنون سيهاي أيام أركي سيقرحة وكان عاي أفافك مدحوينا ودقي قرحة مركو دعاي والك العرري وضياشي يحسن شيخ محمود ويكل فيجين مدحوينها والنبات قبا وحما قارن هذا ما حاسو وران كاينا مدحوينا صوماليا هذا هو النبط قبا رالي هذا سردون بان معني ورك كينايا والنبط قبا لكن شركي مركي اللبات هذا والوكالة كالتغي مدحوينا نو جرن يهي وقادة مدحوينا نو جرن يهي ففاين تقرحان رادينا هنا مرك هذا مدحوينا وحنونسان يهي محوكو حنونسان مدحوينا مدحوينا وحوكو حنونسان يهي مالينتي شلاي اهيد ايا وحي لسيه هيلب سيدة لشاقي حوالو وادد قعان فران مدحوينا هيلب لسيه مركا هيلب كي مركا اللهر ديه عنتدي وو بوابي ترتيب انو اعناي اهيد مدحويني وحي سودة بجوغة ما اوجين يعني هيلب كي وولق لقاي يعني عدوينو قوستي مركا لونتو وفريستي ونا الدقي وايي ونا كسو بيحي وايي مركا الدنبي مدحوينها الصومالي انه هو عديي وكل من قاري إلا نبركا لقاسو فيرو أو حراتي لو قليو لقاسو متجيو سيدي ماركتي عنوك اي كسحدين عانا اوكالي ومعني انتو مساسدق بتو سيو عنق والالمها كلا دوني سن المها دوني قا ما أرك مساسد أي سيان وعانية كمر قدر عانان أدرارا ترتيبه دو عبو دون توي مرة يسا صومان لكن المها دوني قا يران تابل قفا ما عنق مركو دوني هاي معني مساسد وكو كل جيس خوفنا لما هو ذاكتو لكن وبلا وبلا كلجي سواي عندنا لما هو ذا جيس مرك عانية كسحنا أنت أفرى سناين مرك وعبر ما إنه عدينا هو يدو يقبنا فتضى يكون تاجي عنق أفكى هوسك ونرباح لاي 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 ويكسر دادينه مرك ما ده وينا سوماليا هلب كي كلجي سي يا سود بجوجا لما أوجا كلجي سي وراه النجا وحبانا النجا كاسمرة مركز نينك هيلب كلجي سبيراي
أقارنك لن لوده بي هاي وقت وجدان أنت حاسك هذا أنت عنكت هذا أنت ما أركي سمعني وسخلونك أنت دلك أدن هالمر خلو ما ديخ سمعي قرحة محاسو كنعي مدحوينها ودي من قاري مانت هذا ما فهم يسا مدحويني صومالي مركي هلي بكي أكون مرقدي إسلام الله وياك بوباي هبر قدر لما جوكتو محاس هبر قدر ما إيمان كرتاي ليلي هدي وحل بوباي هبر قدر وح بوبي لهيت لما جوكتو وعلى جه رأبي وحبه أقول تلاقي أنا حوالي ويل كأبتيج وين كل جيس إنه نرجو هلب أيسيان واركس عانا أيسيان هلبي اللي صار دقي وحوي ما دحويني ترتيبه وقصن كري حتى معني مدي إيه كانوا ليه كري صار ما سيد جو دكان هالمر سيد عنق لوني أك ما دحويني هلب كياكو لونت وفرستي إن لو عديي ولمن جاري ديدا كيماده ديد كحين غورياتكا او ماركا قفكا ديمانايو او كايمانايو مدحويني هدا حواله ويابين وحي دين هدانا مشرقول كلا حسن شيقا اني كودنتي ما لا سوود ورت حواله ديباي قبان موغتاي حسن اسكا سوبوريا سوبتاي تاي هدا قرحان شرقول واي اسغي تبعانا هدا شلي او تبعانا وين كودمان غاري حواله وين حين شلي الا شركين ولو كلا تغي موغت شركين لو كلا تغي يا حوالي أو ماركيس إنك كل من ربا يا حوالي وإنك هدي لصام عن تاريخ ما شيء سوق ليسه ماركي كدي مدحويني نبرك على جاي استعجي سفي عنا لو فيري مدحويني حسن شيخ محمود سيد الله شاكي فير سيد الله وجود الدلعي إلهي ماركي ضم بعدك كسور ده هيلب كاها لولكوس وصوته في ماركو لولك صار دعي إيه النفط كسور نقطة إن ليه ويف عنا دين الحمد لله ماركو أرتم عني حنونك ما يشاسو كسور بالله مدحويني أقول بو حنون سنة لكن هلب كاس وبوباي شلي شلي برقدي بيا هيد هلب كاس وبوباي أيام أركي سمعني حنون كاس مركي ودقي لون تو فريستي كاسا صوبي حنون كي مركي لا يحد هو هيا نبى وحلي بشيخ نور بين نور شيخ بين بين رالع هوا ذي مركي حنون كهذا هيا والله هو حنون سي وردارتي مدحوينها هذا حنون هذا هاي شركنا مركي سدح مركي وقدم بيسدوا يسكون نقدين ما أنت إلا بتجرى يسكون نقدين two times سجى حوالي سجى حالي توجي مركي لك كلا تجي أبتياله أنا كساني يان ليالين أنا كساني يان ليال ورادي كشروط وانو فلين ويس وحي أناش هيك تشروط إنه ويايل ويدي ساس مركي دهن وحي مر أن هدنا على يسكون صار نقدين مركي مركي الدم بمدح وينها سوماليا يا حوالي ويسكون نقدين ساكي ويكلا تجين هدنا مركي لو توك تمي سجى ولي وحنونسن أو مركي سه هيلبكي شالي كمر جدي يعني لا تبعانا موقتا هيلب كدوك قمر قدو وعبار إن ده عديسيد لغو سو فيرو نبرك لغا سو فيرو معني حنون وحكو ريبا حنون حوينا حتى سيفي عنو مهل كرا لونتا حنون يس بكاس هيلب كي واي لونتا أفريستي مركا ماركا يسي مركي لبات اي مانتا اسكون نقضيان حوالي شركي يدو لفرنية قرح بم الباك مرحبا اللي يرى مدحويني مدنتي منولي هاي مسوية هاي ولا وراري مركا حواليه ما يشفر دي كوفي دو دابي بي يغنى شركي سيد اللي يقول جري مركا معني لك لا تقربو سلان يك لا تقربو حبي لقوه شي واي انتان لك لك عين مركا لك لا تقربو ادان ليشين فاتح على ماخري صوما ليدي لكن مركا ما مركا ليشيو فاتح على سلان يك لا تقربو يلو اي تاغنتاي ما اس اوغايين شركه جواسيس ما اوغ جيرتي قوليها قرح الباب كاي كوسو دفتين يا اس سلاميه نينكي شلاي هليب كو مرغداي دبركه لغا فيري يكي ما اركاي سمعنيش حناخسنا او شر معني كسو قيب غلي كلي امامده ديبي ماشي ادن وخي نوقتي ميل الكوليستياشي بلاكسي كو دغالمين marka madaxweynihi isagoo xanuunsan dhano isu buusay kuwa kala way kala carareen hawaalle markaa way banaxeenba hawaalle markaa waa lagu shirqoolay mujada shirka intuu socday lama qarxin meesha laakiin markii shirka shalay la kala tagay oo haddana macnihi natiijada kala taga ah kale laba jeer la isku noqday macnihi kala tag ay taagantay markaas la qarxiyay ani markaa waxaan u fahamsanahay qarxan dadkii loo diiday in xasan ay soo raacaan ayuun baa ka dambeeyay ضد كربا حسن شيخ محمود إنه يحوالي اسكو حميان مركا كدبنا بالأهان أبقال يحوالي أي معني أبقال حوالي مكوش قيسان وينها
هوال لهدان كوشا قيسويني يعني ساقي أبقى لهدان اسكو درنو أن مشغولينو أنا وكوشا قدقال سكاية اسكعلي نا يا اسكعلي حسن الصندي جدكي أوفلي يا وانينكي بايدابا انتو سوحيسا كلوفتي لوسم ربي مادي قبل السلابان يا قبلو عير بران براي وانينكي لحدا كا استاقي واي وفتشاريك سيدا اوكالا قبصدي ويري اسكعلي نا يا اسكعلي اسكعلي سلابان اسكعلي اسكعلي سرور اسكعلي الهي بان كو دار شيء مدح وينها سي مدح وينها قير قبمية ماشي الربدات كإنو اسكو سودو ناقي حتى اسكو دري اسكعلي نا يا اسكعلي مركا أنا مركب عن أم لينا السنيه وجدية إسكعلي نايا إسكعلي إني صعدت مركب كلي محاس وندح جوجنا هذا مركب له سردونا ده إنه ويشقينا يان لكن ساقي مرة بنحي نفس الدي دي مركب سردونا ده يقول دهن معلنا ومعلان ما يصير قوله وقتها معلنا وما يصير إلهي هن جب حيدن مال عادي ماهن ها مركب ما فهم إيسا مركب كلي مدحويني وتبعان وهذا ما أركي سيل قرحيي محاس جاورير كاسة كجرة لكن ميديا ستوصا إن أي أتبيان والد دي أغادة يا واطنا وكوشا حتى نمان سير دونا على حير حيري أو إسكا عاديو أنك حتى قون إن نسولا هين مدحوينا سوماليا لو سمريب وكسو حنون صدي لكن هيلب كان ودميستري صحوا سير دونا دقارة وحيلين مدحوينا لو سمريب وكسو حنون صدي حدنا هيلب كان ودميستري هيلب كان دون تأفريستي نين حنون صن وحدنا هيلب معنى لون تأفريستي إسايا لكن مدحوينو ترتيب موعنا هيلبك يا كبو باي يعني وحن كوضا هدي حوالو يوكينين هيلب ترتيب مو إساقعونا مدحوينا صوماليا محوق ببو باي يو كبو باي هبر قدير لما جوكتو وكل جيسي يعني هدوء لما دو والله وقصو الدرع حوالا دكسيوين يسميين محنى نبك هاي سامحيتاي ولا ليال مدحوينا إن شاء الله يسيداسا كل عضي وحن روا مركا إنا شايقو نين وحان أجيدي أو صادقي ولا إصدراني يا وحيري وحان كل رياضي رياحن مدحوينا صوماليا أو لقرحيي أو للدلي نين أجيري براه بلوشادة وقلارتي وليب النكاس ميلاها يوروب تانو جوغ وحان كل لارانا ويري مدحوينا صوماليا حالي وحان كل رياضي إساق أو لقرحيي نين أسيدا يري مركا قرحي هرتا إنتان إلهي هو أكايو مدحوينا إلهي كمدلو قرح كلا إلهي ومعليو لكن مدحوينا أمرونها اللوغة قاتو أما بينها اللوغة قاتو والله وحكيري أنيقا ما هات صلاة يواكب بقايا هل ليقا إلاليو هل ليقا بدباديو حوالا ساسو كيري حوالا نهدي علي جايتا نين أدقواي نين أدقا كما آميني نيدا نين أدقا كي كسود درسادي ما أني إيشيقا إيقا إلالي هرت حسن شيخ محمود حالا ديسو وحدا حدا واي وحانا دين شيقا مركا شلي حوالي إيناي كالتاقين نين كالا يرادو حسن شيخ محمود ساسان شلي دين شيقا حالي براه بلشادو مكاد داوتين وغاسك حوالي قضب واحد قضب كالباب درات وحان ادين لو داقي سيرت كدوغن عبد القادر نور جامع برصة شد الله برصان ايو ان كرسيق الله ربا ان لغرتو وحان كو داي سيبا نما يدهان عبد واري ومدحويني يهره هرشبه لأ وماركي سي ديقل ايميري فلانا سيدي لأ نين كاسا وحو دوني يا كرسيق وسيارة دقاشان دقا وحونا اشيغي حسن ايها برقدر حوادلي او صعدا انا ادين كينا ايا اي وحاد يالي دان وسايرد دان قاشان لقا انا اقام اسيني سان ساسو اشيغا يانكو داي واري حدبا واري اساقيا مركا وريسي ديبا ايا ستوسا او اير راي وحانا كلاتون كو اشيغا ان ما اركي سي عيدا مدالا شرقولي او كحانون صدي نيك اللي يرادو عبدالقاد النور جامع مركي عيدا مدالا لباد اينا اي او يري اردا مركا قرينا ايا marka waare aan dhageysano warkaan idin sheegaynay inaan xog ogaalnahay iyo in kale waaraan dhageysanayna laakiin marka ugu horeysa waxaan ku hormarayna waare waxaan ka horeysiinayna xawaadle iyo xasan sheekh maxmuud meesha ay kala mareen waa ka horna waa ku sheegnay ogow waxaan ku sheegay aniga ee macnaheedu shirka intu soo dhamaan salaan iyo kala taga aan ku sheegay xawaadlihi laakiin teedi kale xawaadlaha qaar iyagu daba dhilifa inay wataan markay seena waa ku sheegaya kuwad daba dhili faajira oo xawaalo ah oo lagu shaqeysanay laba group ay u kala go'ayeen aan ku dhahay xawaaluhu bal aan dhageysano hadaan ka sheekeyo adoo go'a ku raaxaysanahay digleer maxay ay weydiin kan fiiri ciidana la soo safa wala soo gardisina technical keenan
أفكار اللي سجلينا مدحوينها اللي تجا مدحوين ماركت واللي بقى بترك له بدن مش يجاني وادعى إنسان إنسان أيان لين يدهن أو رئيسنا كي نكان حوله يواري السلام عليكم مخياري هل يعيش يقيلنا ملتيرجا أو دهاي ورمشان عيدا من لبد جكره وعيدا كصف بلارنها أصعده وعيدا كهيز قرب صده وعيدا ك وعيدا ك أيها الدين عيدك تسوين اللي تجي سببت وزيركو ودوين أول الدجال لما هي برمشي بعدين أول الدجال لما أسيق بقرشاق وحوة تامحيه وهي أنا وأخوشة فيري هذا الكو قدنا يا إذا ماذا قف كم ماشي الدجية قطرتها وطليع إذا ماذا حيو جواي طلياش الديدي سيد بشير جرجر أو سليمان ماشان وقطر إذا لما الدجين كرو يري حلك وحاك قاضي ما هت صلاة يه طليع إذا ماذا حيو جا وسيرك قاشن دجنا ماركي سي مدحوينه وركو علي مدحوينه ماشان عيدا مدو ويكعبانيان ساسو يري قطر واي انا الله الله عيدا مدى حسن إساقا سراكيش الله الله وحوكو يري مالما إيد دلغاتا دلغاتا شدين واتي اللي قول لهي هدنا قيبتي هدنيبا اللي الدمعي ماشان اللي قوشو بديارضو يدو حتى بابور ان لقو جين كرين مركاسو وحوكو يري ماشان عيدا مدى واكو قطر وزير قاشان ديك قولين كالعادة اوكي hawale ayaan aadi doonaa nabadoonkooda aniga marka macnahe waare kursiga isaga raba iska jiriya waare ninka kursiga rabo aya waa idin sheegay aniga live aan horay idin kugu sheegay hawale ana keenayo yiri waare aye alhamdulillah wa salaatu wa salaam ala rasuulillah ugaas hawale ma baad salaam aleekum wa rahmatullahi wa barakatuh anaga waxaan joognaa degmada maxaasweyn وعن كنا من الدلب ومدحوينها جمهورية الفدرالكا ومن الدلبي وعن نلسو عدو مدحوينها هيران ستيت وحن نوغو ييري يوحن قلنا مد يوركاين نواس قبواي وحن سوكاين دي من المجران أرنكاس وحن ماشي اللهم فلانا هكذا عاي عدنا ولي أسيقوا الجوغا سدح فرديان خوكالا تقني فرديقوا قدام بيان خصوب بحني وايسو كاين قبو وايسي لذاتكو هدي او سياسيين يدقن يهي وحاكد حياة تلاد الدلكة تلاد الدلكة ننكليا كما قودو نن اون طلا و خيرنت هيا نو يمد دلكنا مدحوينه كا وحنا انغو قبنين وا قابل واي وحن كل هادلني نغو وا اسكن نقدونا هدان هيران ستيت نهي نبدون عبد الكردير وحا شيكتين سدح فدي الله يلتين مدحوينها الصوماليه حسن شيخ محمود فديادا سيني كسو دمادين نتيجه لان بل واحد ينو شيكتا وحا سببي ان تفهمي ويسان ايدينكي مدحوينها هل إلا واحد سببين مدحوينه هنا وهو قرشو أسيقه أقاره أنقونا واحد نري أنقونا انتشن قرشو كوحرن ما تفولين كرني أنتشن ما يتايد هل فولي أنتشن يعني يتايد هل فولي أنفسه كرتين واكا بدا هردك تير مركة مدحوينه وإذن كدي دي محي إن أنتشنه قضب كاللابات أنه يهيران استيد شبه الله دسارة يهيران ما شام وحا السوق يمد رير هيران بيليك كوبيهن وحا يمد ججالة وحا يمد قال جعل وحا يمد مكان وحا يمد سدح عمرو وحا يمد رير شبه وحا يمد رير وحسن أنتو برهير هيرانو اسكو هدف هاين هدف كودي مدحوينو هل حبوه كسو قادي واي اي ور كودي وحن اسكو قبوه اينا وحا كمدها شبه اللادة السارة اي هيران استيد انو انسحيو كبعدنا وحي تلاع عروض القدبنو اسو الدلك مدحوينكا ازيغانا وحو
لغو يري ما بو إمام بو حاس واحد سيغي سينو ميمان انت نسكو قبو واينا انت سواي مدحوينها ساقنا قد البضل اللي صهر لغي ايات كدي دين محيين مركا وحاكم مدى وحاكم مدى النقا واركالانو قلين ما دالك عن حرينو يري النقو انان دالك حريناني اول بديارانو وهينو واكل مناي هدنا حدودة نوحرا انت هو ده هدلني انت سواي دل كون لحورين هل قفه ان قابل انا مجرو وحال ديوكو مدين دل كحريسان دل كان انا يكلي وددو ماهين صوماليو كده حيا صوماليون الديگان اي كلالي ده هاي دير سواي ددك حدودة ان دقن هاي ان دير سكن هاي ندير سورا دير سونا كان لين هاي annaga kale gaani inaan dal xurayna baal doosar ma ahayn xaq ma ahan aanu sheegayna marka umada Soomaaliyeed arrinkaas inuu u liqmi waayay reer Hiiraan iyo Hiiraan state iyo madaxweynaha dalka Hiiraan state intaas aan ku sheegay waxa nabadan Cabdi Gardeere sida xogahan ku helay waxa jira ku dhawaad 3 oday oo la qoray isla markaana dib loo bedelay magacyadoodii la bedelay oo dad gaar ah ee madaxweynaha la kulansiiyay cabashadaas qaar kamid ah dhaqankiina qaba bal maxaad nooga sheegi kartaa siday ku timaaday cid ka dambaysay inta dadka lama hadli karo dhaqankii iyo madaxweynahi iyo xildhibaanadii oo isku fikira ayaa tagay meeshaas dad la hadayna haba soo kordhimaan dadka la sheegaa kama war qabno waa maqalnay laakiin dad oo مسؤوليات قادي كرو أما كم مسؤولة هيران معهن هيران مدحوينه يطلقن كي يحل دبانا دي الجوغو عدك لو وحلقة ويدينا هم مجرد حل دبانا دي فدر لك الجوغو كو استيت كا الجوغو وضياشي دقن كا الجوغو بيرو هيران كا كوبنايانا الجوغو داد لحظة يوميلو أروري وحبا مشريك دونان وطاي إن حلقان مركا إدين كاد كوات كيستان إن مامول كيران استيت لما قعب حي مدحوينه وأنسحيه محيطة واحد منكو قصبي واحد نغو كلفاي واحد دونكو اوغي هاي وحي دقا قبا مغلين وحي دقا قبا اركان استيت كالليرا هر شابه اللي يا بابي ايي اومدي وحي وقفتين مجران هر شابه اللي كان كاري نغطي كتال صوماليا استيت كان بابي ايسي إيران يا شباب لا ده حماة يروحون تايم الجيران وحنو قصبينا المامل كلام ما قعونا أنا والدولة الجديدة ما هنا هري شباب لا وين باب يصير دلك أي دتك أنت أصلاً هو قصبت مركب مدح وينها هد ما دامات شكتي إن وليل سفهم لا يهي صو عبدين كمها إدين كم مدح وينها مركب ما دامات شكتي إن إدين كي مدح وينها سفهم لا دين صو عبدين كمها مدح وينها إنه دبل لابتو يسوي نتيجة دي وما ذي دك مدام حاسس إنه هرجلي annaga wax dalka iyo dadka iyo madaxweynaha ceeb ku eema sameyn dal weyn aad u fara badan oo mas'uuliyad xambaarsan nahay qof walba danihiisa inuu ka hadlana sharci waayo madaxweynana ma xumeyn wax dalka iyo dadka wax u dhibaana ma sameyn wax ceeb nagu ahna maba jaanba maba galeynaba wax aad nagu ah soo dhawow waayay walaalayaal codka aad dhageysateen waa gargooyayaashi ugu dambeeyay ee gobolka Hiiraan xawaadle laakiin warkan intaanay sheegin soo idinma sheegin in xawaadle iyo xasan sheekh ay kala tageen xawaadle markaa waxay noqdeen kluug dad aqli badan koow xasan markuu soo aaday waxay ku dhaheen baladweyne igeeye markuu yiri maya maxaa san ku keenin karnaa adigoo bilaashaati ah hawar gidir aan sidan markay soo dhaweeyeen حسن إن لسوء أذيك سدي ومعنيه بيرتشلع انتو ما أركي سي معني انتو او يو بيرتشلع مركو هلو مركز كدي بحوالي إن كارك سيدي إر سمالي أوكال ربا إن لو أذيك سدو إس إسي دي كوفرت سومالي وي فهمين يعني إساق الربي تانكيس إنانو أهين لكن معنيه لصودر سدي وي أركين For that instance إيجانا وحي هرنيجين رداب علوس تاسوء هيران استيد نو انسح مركز كدب ايان ماركيس حرين تقلينا اساقنا وحكلا لغا مهد لايو
حرين سمي يجنا واحد ديجان كان واحد حرين سمي به حدودنا واحدرني نقولك كلام الصومالي وين وكان حيا نقول ديجان كيس لكن أنك وحي أنا بلن قاعد نوفلي هدو فلي وايد مركب وحي أجدين إن لا صادر سده حوالي مركب ضد very intelligent وايد شلي مركز سالو كله تجاي وحي عن شيء جاي واقع أنا بضون كهلاي أنا بضون نظر هذانا ما أنتي هلب كمركب كوس حدا يكذب وحنون صدي عيب يقول تاير ابتيالو يعني بلا عن سكسر نقول ساكي ويسكون نقدين هذانا سيدو كله برتيه يستعين حوالي هذانا مركلة يسكون نقدين مركلة مركلة يسكون نقدين مرك شركي هذانا لجو كله تجاي هذا أنت لجو كله تجين قرحة لجو نفتح حسن شيخ محمود الباب جوري جوجو حيت هاي مركه نتيجة الشركة اللوجة ده مركه الله قرحيه وين كان حوال الله يلا هلا يرادو أنا ساسا أفهم أيه مركه كل اللي ماشى سجاوريرة كجرة معني أفافك قرحة كنا حي ملحوينها وقال كي يقول نبض قبا إنه حنصي هاي مو يعني هلب كي شلي وقص حضي ماركه يسيدو سمر ربا يسقى حنصي بوكي مادي مركه الله قرحيه حوال الله نبرت أسود دقي وسيرك قاشان دي قنا نكا توريين هاي حاوي وواري ودى مجديد اي وضا هايين وعدد دوني يا كورسي قاس انو كاقاتو مركا وحان ربا انان اشاق دادك صوماليين انتظا مركا عنا ايسان ولا ليال ترتيب انو عنو محايا لي هدي معنيه انتظا ان بوبنو سيدا مدحوينها الشالي كل عدي اوكلا انو قد عايسا حتى هدي داد لو قدر وحال ربا ماركي سي اديقا ماشا كوغو ادن كلي انتظا انا كاقنتد ما أهان إن ما أركي سام عنيه عنتذا صحن كمركو كوريا له ضدك كلايو كل فردية ماشي كو أدن إنا أبودد أنت أبودد أنت أبودد ما أهان مدحوينها الصومالية هذا الشلي هيلب كمرك الله كاني حتى كل جيس عناي موت هذا أنا كل جيس إسك بابا بيسيد عنو دوني آ وعنا مرك الله سيناي كوس حناي مارد مسا صد إلهي حوال إلهي فرت الشلي إنه عدي ولي من جاري والله يا مرك مدحوينها حسن شيخ محمود dowladdi oo dhan oo booday meel walba familkiisu geeyay hilibkii xawaalana waa ka shalay uu ku dhiman gaaray marka maxaas halkeedu waa sidaas wuxuu ku soo kordhay waan isu sheegi doonaa dardaarankeena waxa weeye madaxweynaha Soomaaliya oo la qirxiyay oo ka badbaaday muqaalkan muqaalka xiga koor liibana adduun iyo aqriba waxaan idin leenahay maxaas isha u haya in badanaan isku soo noqon doonaa firdowsa